برادر تا وقتی برادره که ازدواج نکرده باشه. وقتی ازدواج کرد، دیگه برادری تمام شد. اما خواهر چه ازدواج بکنه، چه ازدواج نکنه، یه ذره از محبتش نسبت به خواهرش، برادرش، پدر مادرش کم نمی‌شه. سانکی مهرباندیر او جئیران باجین. سانکی مهرباندیر او جئیران باجین، قالدیریبسان باشا، ائدیبسن تاجین. بیر ایل دوشموش گوله، بیتسین علاجین. اوندا بیر باخ، دوستوم، باجیوی سینا، قاپبازی گوج وورسون، باش گیرسین قینا. اوندا بیر باخ، دوستوم، باجیوی سینا، قاپبازی گوج وورار، باش گیرسین قینا. باغلامایین اورک باجی قارداشا، اورکلر برکییب، چؤنوبدور داشا. هر کیم سلام وئریر یئمه‌یه، آشا. بیر گون محل قویما، بوزار اوز اونا. گؤر نه‌لر دانیشیر، دوشور مین دونا. بیر گون محل قویما، بوزار اوز اونا. گؤر نه‌لر دانیشیر، دوشور مین دونا. قان ائتدی قارداشیم، آلدیم بوینوما. رحم ائتمه‌دیم مال ثروته، قوینوما. دئدیم بیر گون قارداش دوشر اویونوما. نه بیله‌یدیم مالیک اولدو ات قانا. رشوه وئره حلال حقیمی دانا. آچما کؤهنه یارام، ییخار قان منی. آچما کؤهنه یارام، ییخار قان منی. ائلیار تک سسلردی طایفا خان منی. آری تک بوروردو قوناق سفره‌می. دارتدیلار وار یوخوم، اوز قویدو سونا. دارتدیلار وار یوخوم، اوز قویدو سونا. ایندی من بئهلیرم، گلن یوخ قونا. دارتدیلار وار یوخوم، اوز قویدو سونا. ایندی من بئهلیرم، گلن یوخ قونا.